جناب بند بیت میاں محمد صاحب دا جناب چوہری محمد انور صاحب آپ یونان ہونے دی فرمائش تے جناب چوہری محمد بشیر آپ سعودی عرب ہونے دی فرمائش تے جناب آجی محمد ارشد آف آجی عرف آجی بابا ڈنڈ مارک ہونے دی فرمائش تے تے لکھ دینے سرکار کھڑی بیت تزین سریوں دا جا کے آل ویکھو تے کی شور پایا منجی لے کے قبرستان دل پھر قبر دے وچ سٹ کے اُتے مٹی پا کے کٹ کٹ کے کرے پھر نہ نکلا وے ہائے ہائے تے کٹ کٹ کے کولو وچ پاسن او تیل کڈ لسن نال ہی لیا لے تے کھل کھو محمد بیل جسن Bye.
ਜੱਗੀ ਖਜ਼ਾਨਾ ਆਵੇ ਉਮੜ ਫੈਲ ਹਜ਼ਾਰਾਂ ਤਾਈਂ ਅਰ ਭੁੱਖਾ ਫਲ ਖਾਵੇ ਐ ਜਿਤਨੇ ਅਸੀਂ ਬੰਦੇ ਬੈਠੇ ਹਾਂ ਖਾਜਾ ਸਾਹਿਬ ਕਾਜ਼ੀ ਦੀਵਾਨ ਰਹਿਮਤੁੱਲਾ ਅਲੈਹ ਉਹਨਾਂ ਦੀ ਪਾਕ ਦਰਬਾਰ ਤੇ ਬਾਬਾ ਜੀ ਖਾਜਾ ਸਾਹਿਬ ਸਾਡੇ ਸਾਰਿਆਂ ਦੀ ਹਾਜ਼ਰੀ ਕਬੂਲ ਫਰਮਾਉਣ ਔਰ